سائڈ آ گئی جتھے گائیں نال نال کھانا پینا بھی لگیا ہے نال مے کے گائیں نے سوتے شو دیو نے گائیں آئی ہیں بہت زبردست زبردست اے وان کڑو کباب بھی پہ چلنا ہے ماشاءاللہ رونقاں گوندا وچ لگی ہیں کیا حال ہے جی ٹھیک ہو اج منڈی دے چکر لایا نے منڈی آیا جی بھا جا رہے ہیں الا گائیں واسطے ہاں او جی او ماشاءاللہ جی گوانیاں نے سارے بھرا ہے کی کے اس نہیں 140 جی 140 تے کوئی دودھ دینی ہے کتنا ایک 5.5 او جی او ماشاءاللہ ایمو دے اس نہ ہاں جی 260 تے کتنا ایک ٹائم ہو الا او ماشاءاللہ جی بہت زبردست گاؤں ہے جی کی قیمت ہے پھر اس نہیں 3.5 لاکھ تے کتنا ٹائم ہو اس نے 15 دن ہاں او جی او ماشاءاللہ جی 3.5 لاکھ قیمت ہے جی کی قیمت ہے اس دی جی اس کی قیمت ہے تے کتنا ایک دو دوست دو کلو ماشاءاللہ خوبصورت گائیں جی ماشاءاللہ کی قیمت ہے جی 5 لاکھ وان مارکیٹ زبردست ماشاءاللہ چاول بھی چل رہا نہیں سترنگیا چاول دے نال گوش چاول ماشاءاللہ السلام علیکم السلام کیا حال ادھر بھی آ گئے آپ ہاں او جی ماشاءاللہ جی ہر قسم کی بکریاں آ گئی جی بڑی نسلدار ماشاءاللہ بکریاں اس بکری یہی جڑی بکری کتنی کیا ریٹ ہے اس کا 1,05,000 اور 1 لاکھ سے کم والی ہے کوئی وہ کون سی ہے 85 والی کون سی ہے ادھر میں یہ 85 ہے اور یہ ماشاء اللہ بڑی اچھی نسل والی بکری ماشاء اللہ جی گوندا بہت خوبصورت خوبصورت جانور نے لے لی بھی ماشاء اللہ بڑے اچھے سے کی قیمت کی وے جی 75,000 منگنے یہ کیڑی جگہ جو آدھے نہیں تلا گنگ تو ہاں 75,000 تے فائنل کتنا تک تقریباً ہوئے سی 60 60 نہ اے ماشاء اللہ جی ماشاءاللہ السلام علیکم وعلیکم السلام کیا حال ہے جی اج میرا خیال ہے جڑا کو بکرے شکر کہنے ہو اجا نہیں بکرے شکر نہیں کہنا جی بس ریٹ خالی ویکھنے ہو ہاں ریٹ شیٹ ویسے ہی پتہ کرنے یار کی حساب کتاب ہے تے کدے کسی خان بابے لوڑ ہوے کوئی تا مطلب ہے یا ریٹ پتہ ہون واجے کھڑا دا ریٹ مطلب تسا کس قسم دا بکرا چاہیے برا کتنا نا ہے بکرا 55,000 نا ماشاءاللہ زبردست جی اوئے مسیرا جوڑے نا کی ریٹ ہے کھلو میں درجا کی ریٹ ہے جی کالے نے دو انا 95,000 فائنل کتنا تک ہوئے جی اندار 70,000 ماشاءاللہ جی جوڑا تے کی مانگنے ہو جوڑے نا پینٹ تے دیسو کتنا نا فائنل کتنا بات بھی اندار 62,000 ماشاءاللہ کڈوا ہوٹل نے آنو راگن دے مجیاں باج کہنے تے کو بکرے کیا حال ہے جی خارا ٹھیک ہو جی خیر اچھی کے دئی کیا حال ہے جی السلام علیکم براو اور سیس پاکستان نو جام بھی آو تے منڈی نا چکر لاو گوندل نا ہاں مزہ ہے ایتھے بکریاں ویکھو ڈنگور ویکھو اپنا ماحول ویکھو ہاں
شغل میلا کرو او جیو کباب یا باب کا ازاریاں چاول کھاؤ چھولے کھاؤ او ماں او جیو تے نال ہی مجے پہ اج کتنے کے مجے کی دیاں دو مجے کی دیاں جی دو مجے تے کی مطلب انہاں نے کام جو تسی کٹانا جانے ہو یار کہ روز کٹوا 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 انہاں نے کو کمے ور رکھے نے نا ہاں ہاں لو کہاں جے جو تسی موہت کٹوے کو لازو دیوا توڑ لے تے کون ہے جی کیوں جی یار ਉਹਨਾਂ ਕਾਟ ਰਹਿ ਕੋਣ ਨਾ ਖਾਲੀ ਚਾਵਲਾਂ ਤੇ ਗੁਜ਼ਾਰਾ ਕਰੋ ਜੀ ਆਵਾਮ ਜਿਹੜਾ ਦਾ ਆਵਾਮ ਮਾਲ ਪੂਰੇ ਨਹੀਂ ਹੋਣਾ ਤੇ ਹਾਂ ਇੱਕ ਹੋਟਲ ਆ ਹਲੇ ਇੱਕ ਹੋਟਲ ਆ ਸੀ ਵੀ ਕੀਤੀ ਨੇ ਆ ਓ ਜੀ ਆ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ਬਰਦਸਤ ਜੀ ਮਾ ਰਣੀਆਂ ਕੋ ਨਸੋ ਲੈ ਜੀ ਕੀ ਹਾਲ ਨੇ ਕੀ ਕੋਈ ਕਿਤਨੇ ਨਾ ਜੋੜਾ ਜੋੜਾ ਤੇ ਜੈਸਾ ਨੇ 20000 ਨਹੀਂ 20000 ਨਹੀਂ ਆ ਓ ਜੀ ਆ ਸਸਤਾ ਮਾਲ ਹੈ ਲਾ ਓ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸੋਹਣੇ ਜੀ ਬੱਕਰੀਆਂ بڑے خوبصورت مال آنا ہے جی گوندل منڈی نے ویچ بڑے پیارے پیارے جانور تہاڈا جی پہچان یہ کی ریٹ ہے اس نا 35000 ماشاء اللہ سارا ماشاء اللہ ادھر بکریاں کا نظام ہے جی بکریاں کتنا بکرا میں نا 35000 روپے جی کالا بکرا دیسو کہتے ہیں نا جی دیسو کہتے ہیں فائنل دھند ہو گیا جی بالکل فائنل کتنے نا دیسو تسی گل کر دو 40000 نا فائنل ہو اپنا ان کی مارکیٹ بھی ہے جی کھوتیاں نہیں مارکیٹ دیکھو 23000 روپے جی تے اوپر لی جی 10 او تے 12000 روپے نے جی ماشاء اللہ کٹوا ہوٹل نے آنو را گن دے مجھے بات کرنے تے کو بکرے کیا حال ہے جی خارا اچھی کے دائی کیا حال ہے جی سلام علیکم پراہو اور سیز پاکستان جہاں بھی آو تے منڈی نہ چکر لاؤ گوندل نہ ہاں مزہ ہے ਇਹ ਤੇ ਬੱਕਰੀਆਂ ਵੇਖੋ ਡੰਗੂਰ ਵੇਖੋ ਆਪਣਾ ਮਾਹੌਲ ਵੇਖੋ ਤੇ ਸ਼ੂਗਰ ਮੇਲਾ ਕਰੋ ਓ ਜੀਓ ਕਬਾਬ ਜੀ ਬਾਬ ਕਾ ਉਜ਼ਾਰੀਆਂ ਚਾਵਲ ਖਾਓ ਛੋਲੇ ਖਾਓ ਓ ਮਾਂ ਜੀ ਉਡਾਓ ਓ ਜੀਓ ਤੇ ਨਾਲ ਹੀ ਮਜੇ ਪੈ ਅੱਜ ਕਿਤਨੇ ਕੇ ਮਜੇ ਕੀ ਦਿਆਂ ਨੇ ਦੋ ਮਜੇ ਕੀ ਦਿਆਂ ਜੀ ਦੋ ਮਜੀਆਂ ਤੇ ਕੀ ਮਤਲਬ ਇਹਨਾਂ ਨੇ ਕੋ ਕੰਮ ਜੋ ਤੁਸੀਂ ਕਟਾਣਾ ਜਾਂਦੇ ਹੋ ਯਾਰ ਕਿ ਰੋਜ਼ ਕਟਵਾ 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 ਇਹਨਾਂ ਨੇ ਆਨੇ ਕੋ ਕਮੇ ਵਰ ਰੱਖੇ ਨੇ ਨਾ ਹਾਂ ਹਾਂ ਲੋਕਾਂ ਦੇ ਜੋ ਤੁਸੀਂ ਮੋਹਤ ਕਟਵੇ ਕੋ ਲਾਜ਼ੋ ਦੇਵਾ ਤੋੜ ਲੈਦੇ ਕੋਣ ਹੈ ਜੀ ਕਿਉਂ ਜੀ ਯਾਰ ਉਹਨਾਂ ਕਾਟ ਰਹਿ ਕੋਣ ਨਾ ਖਾਲੀ ਚਾਵਲਾਂ ਤੇ ਗੁਜ਼ਾਰਾ ਕਰੋ ਜੀ ਆਵਾਮ ਜਿਹੜਾ ਦਾ ਆਵਾਮ ਮਾਲ ਪੂਰੇ ਨਹੀਂ ਹੋਣਾ ਤੇ ਹਾਂ ਇੱਕ ਹੋਟਲ ਆ ਹਲੇ ਇੱਕ ਹੋਟਲ ਆ ਸੀ ਵੀ ਕੀਤੀ ਨੇ ਆ ਓ ਜੀ ਆ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ਬਰਦਸਤ ਜੀ ਮਾ ਕੀ ਰੇਟ ਜੀ ਕਾਲਿਆਂ ਨੂੰ ਦੋਣਾ 95000 95000 ਫਾਈਨਲ ਕਿੰਨਾ ਤੱਕ ਹੋਈ ਜੀ ਇੰਦਾ ਦੀ 70000 ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਜੋੜਾ ਤੇ ਕੀ ਮੰਗਨੇ ਹੋ ਜੋੜੇ ਨਾ ਪੈਟ ਤੇ ਦੇਸੋ ਕਿੰਨਾ ਨਾ ਫਾਈਨਲ ਯਾ ਤੁਸਾਂ ਅੱਛੇ ਲੱਗਣ ਹੋ ਗਏ ਕਿੰਨਾ ਵਾਦ ਵੀ ਇੰਦਾ 62000 ਬਾਟ